السلام عليكم. اليوم باش نحكي لكم على ديساسامبلاج دا اورديناتور بورتاتيف والا كيما نسميوه لابتوب. منين جات الفكره؟ تو سامبلومون عندي الاورديناتور نتاعي العادي هذايا، دونك اللي لافيشاج نتاعو انسويت لل ليزون هذيا. دونك ليكرون سي ديتاشي، ليكرون سي ديتاشي، ولات هذه تلعب دونك تكسر ليكرون. دونك اي واحد عنده مشكل في لوفرتور فيرماتور نتاع اللابتوب نتاعو، il doit prendre ce problème au sérieux ويصلحو قبل ما يصير له كيما صار لي انا. باهي دونك جاتني الفكره، قلت عندي ان ancien لابتوب peut-être que je peux récupérer l'écran نتاعو ونركبو. دونك عندي ان اميلو برو 2000 في 2060 هذا دونك هذا l'écran نتاعو. il est très ancien. دونك حبيت نقول لكم اشنو لقيت في كوم كومبوزونت في البي سي هذايا. دونك بالطبيعه حليته كيما تشوفوا هذايا. دونك الكلافيي تو سامبلومون باش يكون هكا، هذيك الناب نتاعو باش نقول لكم هذايا il date de 2006 2007 هكاكا. دونك هم شبعه في الاسم الاول، في بالي نقلع فيهم بيتيتر، مشى في بالي لازمني نقلعهم باش نجم نديتاشي الكلافيي، ومن بعد جو مسوي روندو كونت اللي هي بلاك واحده. دونك ديزاسامبلاج ديما سونسيبل وديما ترو تكنيك وفيه بوكو داستوس، في انه اللابتوب كان ان تشالنج في المينياتوريزاسيون دي كومبوزونت. دونك هانم دي بيس اون بلاستيك. دونك هذيا منين الاون اوف وفين لي بافل سورتي دي بافل. هذه اوسي سي اون بيس بور فيرمي. راك تشوفوا كلاها الخز تالمون عندها برشا. دونك هذه زادا ستركتور انفيريور نتاع اللابتوب نتاعنا. دونك كيما قلت لكم دونك سي نجمش ناخو اون انفورماسيون من البلاك هذيا. دونك يا ريان فما سيريال نمبر. دونك فوالا لهنا يقولك اميلو برو سي فيجيتسو سيمنس، اي يعطيك الموديل نتاعو دونك والتونسيون دو لا باتري وكل شيء. دونك اون فيني بار لي ستركتور كل شيء. دونك عندنا هذه الفاساد نتاعها، الفاساد نتاع البي سي. دونك comme vous voyez قلنا ce sont des structures très légères. دونك حتى هذوما très fines ومعمولين d'un métal doux ou très léger. je pense que c'est en aluminium. donc هذا c'est le ماشي تكتيل، bon تكتيل هو مي touch screen اسمه، وهذوما دي بوطون pour remplacer la souris. دونك لداخل شنو نلقاو؟ دونك هذه اللي ريستي تريني. دونك شنو نلقاو لا كارت مير انتل. هذه هي لا كارت مير انتل. هنا لومبلاسمون نتاع البروسيسور. دونك هنا سي ان ليكتور دو كارت. هذه جو كخوا سي بور لا ميموار، هذه سي بور لا كارت ويفي. دونك هذوما اللي نحيتهم مي جو سي با بالضبط. فما ديزومبلاسمون. هذه جو كخوا لا كارت ويفي، هذه لا كارت سون تقريبا. بون ما عنديش برشا معلومات. هنا لا بيل كوم فو فويي لي بور ما فماش اتش دي ام اي وما فماش اللي نعرفوهم توا يو اس بي 3.0 والفازات هذوك الكل. دونك هذوما دي بور بور لو ريزو بور لا تيليفوني. دونك هاكا تشوفوا فما بوكو دو كومبوزونت قالوا انتيغري. دونك كيما هذوما لي شيبسيت هذوما، دونك لي ديفيرونت شيبسيت، وفما اللي نجمت نحيهم. دونك كيما هذه جو نسي با سي كوا اكزاكتومون. دونك سي ان بتي سيركوي. دونك نزيدو عندك هذه c'est
c'est une mémoire DDR2 1 giga. تشوف فيها كيفنها قطايع كانوا غاليين ياسر هذوما. هذه سي لا دوزيام جو كخوا 512. je vais voir. donc voilà 512 mégas de mémoire. شنو عندنا الاخر؟ عندنا هذا سي لو بروسيسور سي انتل سنترينو دونك ديو. في الوقت متاعو كان حاجه كبيره برشا. دونك سنترينو توا ما عادش ينجم يخدم des applications puissantes. Donc, j'ai enlevé les deux baffles. هذوما les deux baffles. Voilà. لازم شوية nettoyage. car il se branche sur la carte mère وكما تشوفوا صغير ونات برشا. باهي شنو عندنا؟ donc puisque قلنا le processeur في بلاصة confinée وكل شيء donc يستعملوا في l'élément هذايا c'est un dissipateur de chaleur كاينو en bronze donc ثقيل شوية déjà. je crois que c'est une pièce noble. c'est un radiateur à air donc pour dissiper la chaleur. وعندنا مع un ventilateur spécial اللي هي هذه le ventilateur. donc لنا نجم ترفولي الهواء donc elle aspire et elle refoule. déjà زادا c'est un très beau ventilateur à récupérer ما تطيش. donc شفتها فيها تخدم على 5 فولت 0.39 ampères. باهية déjà. ça peut être utile pour d'autres applications. شنو عندنا الاخر؟ donc هذه c'est une pièce de métal pour maintenir je crois disque dur فيها كيما un système de suspension ولا حاجه هكا باش ما انتي شوك معناها. شنو عندنا voilà des pièces en aluminium ولا ينجموا يكونوا utiles. c'est de la matière noble. bon léger mais نجموا نسحقوها. donc هذه c'est la carte wifi comme neuve. donc كما تشوفوا ما عنديش فكرة est-ce que on peut la réutiliser ou la réinstaller sur un autre PC ou pas. وعندنا بالطبيعة la batterie donc lithium-ion, le modèle, les différents paramètres. أهم paramètre donc من أهم des paramètres هي أنها تخدم à 11,1 volts courant continu والcapacité نتاعها 4,4 ampères heure. donc voilà elle est rechargeable. bon بالطبيعة اللي يحب اللي عنده une batterie il doit faire très attention avec les outils dangereux ولا aigus ولا حاجة ينجم يضرب une des batteries اللي لداخل une des accumulateurs rechargeables. normalement باش تلقاهم des piles cigares donc 18650 donc ينجموا ils prennent feu ولا يطرشقوا ولا حاجة donc faites trop attention. لهنا شنو عندنا le disque dur. donc c'est un disque dur qui a trop travaillé qui a trop fonctionné. donc interface SATA et une capacité très réduite بالنسبة للوقت بتاع لي ديسك دور متاع تو. عندنا زادا un lecteur CD qui est زادا très compact كما تشوفوا. بالطبيعة c'était une course vers la miniaturisation باش ينجموا يعملوا des ordinateurs portatifs. توا بالطبيعة ولا c'est du classique. هذا شنو ce que j'ai pu récupérer. هذا شنو تنجموا تلقاو في وسط un portatif ordinateur portable قديم شوية. donc هكا تعرفوا شنو فيه شنو يتنجم يتريكوبيرا. بالطبيعة le lecteur de DVD donc ينجم يتحل. هذا ينجم يتحل. vous pouvez récupérer avec l'anti laser هذيك نتاعو وفيه des petits moteurs donc يتنجموا تريكوبيريوهم. للبريكولور للي ماهوش بريكولور
Donc il peut le vendre, récupérer comme 200,000 ولا 150,000 300,000 حاجة dans ce sens. Merci à tout le monde et à bientôt dans une autre vidéo.